اے منی اولی رند نہ کہ من چشیں مردمے ءَ گوں من دچار کپتگ اتاں، بلے او راستے کہ منی اولی رند ات کہ من گوں دیوانگے ءَ دچار کپتگ اتاں۔ اے پلشتگیں چاگرد چہ اے وڑیں دیوانگاں سرریچ انت، بلے کس ءَ سدے پر نے۔ ہمے بے سدی انت کہ مردم پدا نشہ کناں، یا لچر باں، گنوک باں، یا چو رپیک ءَ ایوک باں۔ کسانیں وشگپی ہم اے مردماں کندینت کنت، دمان ءَ شر بوت کناں، بلے گوشداروک نے۔ پدا کہ ما پہ گوشدارگ ءَ تیار بیں، تنا وھدا مردم وتکشی کناں۔ رپیک ءَ ہوں دیر ات کہ وتکشی کتگ ات ئے، بلے بس پہ مردمانی واستہ زندگ ات، کندگ ءَ ات و ساہ زورگ ءَ ات۔ لھتے روچ پیسر رفیق ءَ من ءَ ڈائری داتگ ات و گوشتی کسے ءَ TCS کتگ۔ ڈائری ءِ درستیں تاک اسپیت اسپیت اتاں، تھنا یک تاکے ءَ نبشتہ ات۔ کہ برے برے بے مقصداں ہوں بکن۔ رفیق، اگہ من ترا گپے بگوشاں تو دل ءَ نیارے نا؟ اناں، تو ہرچی گوشے بگوش، بلے من ریشانی ساہگ ءِ گپ ءَ مکن۔ نہ، نہ، ریش تئی سک شر نا، شوق ترا لگتگ ماشاءاللہ۔ بلے اگہ من بگوشاں کہ تو بیمار ئے، ترا باور بیت؟ بیمار ئے؟ من چون بیمار آں؟ نہ، نہ، تو آ وڑ بیمار نہ ئے، بلے ہمے شپانی بے وابی، مدام ایوک ءُ تہنا نشتگ ئے، نہ ڈنی ءَ در کائے، نہ بازاری ءَ روئے، برے گریوئے، برے کندے۔ گڑا؟ تو ڈاکٹر ناگمان ءِ نام اشکتہ؟ ڈاکٹر ناگمان سکیں شریں ڈاکٹرے۔ ترا مئے ہمساہگ شراتون ءِ نماسگ ولید یات بیت؟ گندے ہدا کوکاری کو شپا مردمی زاہ و بد داتاں۔ یا ہمے ڈاکٹر ءَ علاج کتا۔ ماشاءاللہ نوں انچو شریں کہ تئی دل نہ گوشی کہ چریشی دیوان ءَ پاد بیاں۔ من زاناں کدی شمارا زاہ و بد کتا؟ مڑتگ انگو کوکار کتا؟ من ترا انچو مثالے دات۔ مدے من اچی بے مثالیں مثال۔ اقبال، تو منی گپ ءِ مقصد ءَ سرپد بوگ ءَ چی نہ ئے۔ تئی مقصد؟ مقصد اشی کہ اشی انچیں بلائیں بیمار علاج کتگاں کہ تئی مسئلہ و سکیں کسانیں مسئلہ ای۔ من فی الحال شر آں۔ اگہ مزید من شمارا زاہے چیزے دا، گڑا ہمے ناگمانے، بے گمانے، بلو۔ ہاں، کئے تو؟ منا، دروازگ ءَ پچ کن۔ بلیڈ گون نے نا؟ اناں، گون نیست۔ دروازگ ءَ پچ کن۔ بلیڈ گون نے۔ بلیڈ گون نے نا؟ بلے بلیڈ گون ءَ۔ بلے تئی واسطہ اناں۔ من تئی نشارہ دات، من گو پدا کایاں وتی ریشاں سایاں۔ شر نے، من گو بلکہ من انگہ سایہ گرکیں۔ نہ، نہ، تئی ریش ماشاءاللہ ترا لگتگاں، سک شوکاں۔ تو چاہ بور، من پدا کائیں، شریں؟ رفیق، ترا بازاری کار نے؟ سبر۔ واپسی ءَ وتی جند ءَ بیار گوں۔ نہ، نہ، نہ۔ ہلاس۔ من گو ہلاس، گڑا ہلاس۔ خبردار۔ پدا۔ تو مارا نہ وابی اکلے، نہ آرامی اکلے۔ آخر تئی مسئلہ چی؟ تو لوٹے چی؟ مغربا رند گندے اودا چیں استالے درکئے۔ مردماں نام کتا مہمان کش۔ تو گندے ہمے استالا بیارے و من بدیے۔ او ہاں، اے استالے واسطہ پہ زمینے ہم درکاریں۔ دگہ تو زمینے ہم بیارے و منی دیما ایر بکنے تاکہ من وتی استالا بزیراں و ہمے زمین سرا ایر بکناں۔ رفیق سیٹھ۔ نا سرپد، تو کمو کستریں چیزے بلوٹ۔ استال چون آرگ بی؟ استال آرگ نبی؟ ہمے ٹیم ءَ اندر تیاب چول جنگیں۔ ہمے چولا چہ کپگا پیسر بگر و منا بدے۔ ہوں، مسئلہ حل۔ چول چون آرگ بی افو؟ چول ہوں آرگ نبی۔ تو برو جنگلا۔ اودا چہ پہ من کپوتی توارے کوکو کو، کوکو کو بیار و منا بدے۔ ہوں رفیق برابر۔ اگاں کپوتی جندی بیارے گڑا چون انت؟ ماڑے مذاق کنگا منی پپول۔ فی الحال ادا چیں برو بوت، منی وسپگ ٹیم بے۔ دوشی سجہیں شپ مات ءَ گریتگ، تئی نام گپتگی کہ منی شوکیں چک چون زوال انت۔ ہدا گوں گلگ کتگی۔ پدا من گنداں کہ مزنیں لالا ہم گریوگا انت۔ ترا ہم انچو سما بی کہ من بیماراں، اگاں آ دگہ پارٹی ہم ہمے وڑ جیڑگ ءَ انت۔ تو بیمار نہ ئے، بلے بہ سمجھ نا۔ شر، من بیماراں، بلے ڈاکٹر ءَ گوں ہمدا کہ منی چاری۔ من ڈنا نہ رواں۔ پکا؟ ڈاکٹر بے تو ہچ نہ گوشئے؟ انچو شوک شوکی ءَ نندئے، نہ مڑئے گوں؟ من زاناں گنوکاں ڈاکٹر ءَ مڑاں گوں۔ ایشانی سوچن گوں۔ اے سوچن پدا چون درد کناں؟ اوف۔ توبہ، توبہ، توبہ۔ ڈاکٹر صاحب، من وت نزانی کہ ایشی چون انت۔ شپانی نسپاں پاد کے کوکار کن، برے گری، برے کندی۔ ملا و میائی کتا حساب کشارینتا و ڈاکٹراں و وتی نزیکا نیلی۔ نی زی سیدا من تئی نام دات۔ انو چو من کمکے ٹہینتا، بلے تو جست پرسی بکن، بارے چی گوشی؟ چنت وہدے بی کہ ہمے وڑے؟ ہمے 7 و 8 ماہ بی۔ پیسرا کجا بوتا، چی کتا؟ پیسرا کوئٹہ بوتا وانگا، بلے وانگے دورانا 1 و 2 ماہ چہ کوئٹہ در کیت و دگہ نیمگے رو و مئے کرا ہبر ہوں نہ کن کہ من کجا ہاں۔ بلے وہدے کہ چہ اودا کہ من چاراں سر براں و کم کم ٹگلان ایں۔ آ اودا چہ اتکگ، آئی ءِ نندگ و پاداگانی تہا چے پرک اتکگ؟ چو شر ات، بلے ایشی کہ یکو ایوک و تہنا نشتہ و لوگا چہ ڈن در نیتکہ، وتی کمرہ ءِ تہا نشتہ، یکو لکتگ و کروتکگی، لکتگ و کروتکگی۔ شمئے تہا کسے آئی گوں منا بڑتگ و گوں جنگ و دعوائی نہ کتہ؟ اناں ڈاکٹر صاحب، ادا کس ءَ چشیں گپے نہ کتہ۔ اصلا مئے چاگرد ءَ چوشیں جیڑہ باز ایں۔ او مئے ڈپارٹمنٹ ہمے مریضانی واسطہ ایں۔ گندیں نے چاریں برے چی بی۔ چاریں نے۔ چون ئے تو؟ گنوک ئے تو؟ تو من جست کو؟ ساعتے نبی اتکا، شروع وسروا۔ اے کوٹی تو سمبھائینتہ؟ اے لبزانی توکا ترا کجام لبز گیشتر دوست بی؟ ترا کجام لبز گیشتر تکلیف کنگے؟ تئی برات سکیں دروگ بندے۔ ہو نا؟ چی گوشتگے ترا؟ گوشی رفیق گنوکیں۔ گڑا تئی دل ءَ من گنوکاں؟ من وتی زند ءَ تئی وڑیں ہمسفر باز دیستہ رفیق۔ اے مجیڑ کہ من تئی کلاگ زورگ ءَ اتکگاں۔ من و بس تئی چارگ ءَ اتکگاں۔ تو ڈاکٹرے ئے؟ اللہ ڈاکٹر سیچن گونے، گونے۔ اللہ ڈاکٹر سیچن گونے، گونے۔ اللہ سیچن گون جان۔ ترا کار است بیا بزورے۔ رفیق، بیا، سچنے رفیق، سچنے، پل سچنے رفیق، رفیق، پل سچنے رفیق۔ نا ڈاکٹر، نا ڈاکٹر، پلیز، پلیز ڈاکٹر من سچن مجا، پلیز، پلیز ڈاکٹر من سچن مجا۔ قرآن بگی من بیمار نہ آں۔ من جانا بچا، من جانا بچا بیماری ٹپی پہ۔ نا، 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 کس ترا ہچ نہ گوشی، کس ترا گپے اوں نہ گوشی، ما ہمے واسطہ اتکگاں، تو تسلا بو، برو بنند۔ اے کوٹی ءَ چی است کہ تو یلہ ئے نہ کنے؟ اے کوٹی ءَ چی نیست کہ من یلہ بدیاں ئے؟ اے کوٹی ءَ مرگ، گوات، دریگ، درستاں بچار۔ منی رنگ ءَ آیاں۔ منا پجا کاراں۔ ڈن ءِ نیم زندگیں انساناں چہ اے کوٹی ءِ ابیتکیں موسم منا ہزار درجہ دیما تریں۔ تئی سیادی بنے تہ سر گوں ہمے کوٹی ءَ انچش بوتہ یا کہ دگہ خاصیں سوبے است؟ منا ایوکی دوست بی۔ ایوکی؟ ایوکی چی یے؟ ایوکی سکیں مزنیں لبزے۔ من ایشی پل عزت ءِ مطلب ءَ گوشت نہ کناں۔ بلے من ہمے کہ ایوک باں، تہ گوں وت دچار کپاں۔ ایوکی ساعتاں من وتی اصلی دروشم ءَ دیست کناں۔ بزاں کہ ہردیں تو اے کوٹی ءَ نندے گوں وتا دچار کپے۔ بوت کن۔ انچو ایوکی اوں شر نہ ایں۔ ایوکی کساس کنگ نہ بی، بلے ہمینچو ایوک بوان بے، ہمینچو گوں وت آشنا بوان بے۔ او پدا ہمینچو گوں وتا دور بوان بے۔ دور بوان بے؟ ہئو، تو وتا بچار، مات، پت، برات، سنگت، درست تو یلہ داتگاں۔ انسان ءِ مستریں مڈی وہ ہمیش اَں۔ منا چشیں مڈی ءِ ہچ ضلورت نہ ایں کہ آ منا گنوکے سرپد بہ بی۔ تئی دل ءَ اے دگہ درست گنوک اَں و ترا تہنا گنوکی ءِ سنچ است؟ من کدی گوشتہ اے دگہ مردم گنوک اَں؟ اگاں نہ، تو منا گنوکے سرپد بوگا ئے۔ تو منی درتگیں گداں، ریشاں، اے کوٹیا گندگے؟ نا جان، من چو نہ گوشت۔ من اصلا لوٹگا ہاں کہ ترا بزاناں۔ اگاں مردماں ترا منی پجارگا دیم داتا، گڑا بزان من کئے آں۔ تو و رفیق ئے، بلے تو رفیق ءَ چہ در اتکگ ئے۔ گڑا من کجا شتگاں؟ من ہوں ہمے چیز ءَ جیڑگ ءَ آں، تو شتگ ئے کجا؟ گزین تئی براتے؟ چیا زاناں؟ زی گوں ما نام گرگ ءَ کہ تئی توار سک وش ایں، بلے ما ہمے جیڑگ ءَ آں کہ تئی وڑیں نابودی ءِ توار تاں کجام حد ءَ وش بوت کن؟ ہو من نابودی آں، بے کاری آں، ڈوبار منا بید شوہاز ءَ تئی نیست دگہ کار منا۔ تئی آواز باز وش ایں، دگہ کجام کجام سوت یات ترا؟ ترا واقعی وش بی منی توار؟ ہئو۔ بیا بنند، منا اوں شعر و شاعری ءِ شوق است۔ بیا نند۔ بر تو گانا ءَ بجن ڈاکٹر۔ دل گلا بالے چو بلبل بیا گلاب پل۔ بیا کہ گوں تو ساہتے زندے بگوازیناں، گوں دل ءِ سازاں تئی حسن ءَ بنازیناں۔ واہ، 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 واہ۔ سکیں بے سرائیں ڈاکٹرے ئے تو۔ رفیق، من ڈاکٹرے آں، سنگرے نہ آں۔ ایوکی وشیں چیزے نہ ایں رفیق۔ او ہر کس ایوکی ءِ لذتاں ہوں زانت نہ کن۔ زلور تئی پشت ءَ چیزے آ۔ ادا و کس نے۔ ادا و کس نے، تئی پشدر ءَ لازم چیزے آ۔ بچا ڈاکٹر، منی دل ءَ ہر کسی کرا کسہ یے است، یا ہر کس وڑے نہ وڑے ءَ کسہ یے بہر ایں، بلے باز کسہ آرگ نہ بی۔ او باز براں لہتے مردم وتی ہمراہی ءَ ہما کسہ ہم بارت اوں۔ چنت وھد ایں کہ تو ترا ہمے کوٹی ءَ بند کتہ؟ دیر نہ ایں، ہمے 8، 9 ماہ بی۔ پیسر کجا بوتگ ئے؟ چدو پیسر ہم کوٹی ءَ بوتگاں۔ کجا؟ پیسر کجا بوتگ ئے؟ شال ءَ۔ شال ءَ۔ اود ءَ پرچا؟ اود ءَ وانگ ءَ بوتگاں۔ کوٹی نمبر 42، بچکانی ہاسٹل، بلوچستان یونیورسٹی منی ٹکانہ بوتا۔ تو ونتا؟ ہو، ما ہوں یک دورے ٹش و پش بوتگیں۔ تو ونتا؟ تو چے ونتا باریں؟ من داد ءِ شاگرد بوتگاں و تو منی سرا کندگا ئے؟ زندگی کدی کدی کندینگ اوں پرمائی، بلے من تئی سرا کندگا نیاں۔ کندگ و شریں ڈاکٹر، بلے انچو ہم مکند کہ باندروچ زندگی پہ تئی سرا بکندی۔ شال ءَ چی وانگ ءَ بوتگ ئے؟ من بلوچی ءَ ماسٹر کتا۔ پمیشکا انچو کتاب تو یک جاگہ کتا۔ شاعری ئے یا؟ ابدالیاں۔ شاعری بوتیں نا تو منی سرا نہ کندتگا۔ مرچی ترا رفیق اجازت کناں، باندا پدا من کایاں۔ ٹیٹ بو شریں۔ سست نہ بئے۔ ہاں، ڈاکٹر چی گوشت باریں؟ کشتگ یار مارا۔ دنیا ءِ جستی گون اتکاں دے روپیں۔ گڑا تو چی جواب دات؟ چی جواب دات؟ ما وتی ترس ءَ گار بوتگاں۔ اے ظالم ءَ اے بلاہیں سرنجے لانکا بوتا۔ اے بلاہیں ترے سرنجے کرا ترسی؟ درد کن یار۔ سک درد کن۔ ہاو، درد و کن۔ چماں آستے آستے نز کنان کن۔ سما بکن توئے تیاب ءَ۔ روچ کم کم ءَ دریا ءَ ایر دیان ءَ۔ روڈ بلاک ءَ ٹیر سوچگ ءَ۔ پلیز ڈاکٹر، گوں ما بوگ ءَ نہ ایں۔ تو ہرچی گوش ئے ما ہما وڑ کناں۔ بس ہمے کار ءَ مکن۔ چماں نز کن آستے آستے۔ چماں نز کن۔ سما بکن پیر زالے سردرا تچانے۔ اللہ اللہ کنانے۔ پدا لھتیں اکساں سوریں سریگیں گوات ءَ دو بے وابیں چماں مردمے ترا چارگا ءَ بچکندگا ءَ۔ دور شال ءِ ندارگیں مردماں آہ ءُ زاریں روڈانی سرا آس روکیں شال بن گرانیں۔ تو سر سر جنان ئے، تئی دست ہچ چیز ءَ رسگ ءَ نہ ایں۔ ماہکانی ایں، کسی ءِ زلف گوات ءَ گون انت۔ وتی چکی لنکک ءِ سرا دیم ءِ کپتگیں موداں چست کنان ئے۔ شال ءِ برپ بستگیں موسم ءَ۔ ڈاکٹر، ڈاکٹر آئیں روگا ایں۔ اشے، اشے ڈاکٹر کندگیں۔ بیا ڈاکٹر کمو بچارے۔ بیا بچارے چونیں گیمرتگیں توارے۔ ڈاکٹر گواتے پیداکے ڈاکٹر۔ ڈاکٹر گواتے پیداکے، منا سنبھال ڈاکٹر۔ رفیق۔ گوں تو بگواستیں ساہتے عہدے زمانگے، ما بستگ ات وتارا گوں شپ رنگیں ترانگے۔ من گریوگا نہ اوں، من گریوگا نہ اوں، بلے من گشندہی ءَ ابید ایکٹنگ ءِ ہوں باز شوق است۔ ڈاکٹر، تو کدی گریوگ ءِ کوشش کتا؟ رفیق، تو چی کیسگ ءَ چیر دا؟ من کرا ہست چے کہ من چیر بدیان ئے؟ من کرا بید لہتے تاجگیں یاتاں دگہ ہچ نیست۔ یات، یات کیسگا کنگ بی؟ صبر، من گزین ءَ گوشاں آپے کاری۔ دریگتے تن پہ آپ ہلاس بوتیں۔ رفیق، باریں تو کسہ ءَ بیار۔ من کسہ آرگ نہ زاناں۔ چہ کسہ ءَ آرگ نہ زانے، اشکنگ و زانے؟ ہو، جہد کناں۔ اصل ءَ کسانی ءَ منی گوما باز واقعہ بوتا۔ منا یاد ایں کہ من کسان آں، ملک ءِ حالت ہراب آں۔ جلسہ ایں، جلوس ایں، ٹیر سوچکائی ایں۔ ما ہمے کوکار کنوکائی ءِ باز شوق استا، ما ہوں گون کپتاں۔ دگہ واقعہ ایش ایں کہ پتا چارے چک سک گڑبڑ کنگا ایں۔ آئی ءَ منا مدرسہ ءَ راہ دا دیم پہ وانگا کراچی ءَ۔ اودا بھی ملا ءِ لٹیں، بڈ سبز سبزیں، ونت کت کنگا نہ ئے۔ گژنا مردم ذلیل ایں، زندگی عذاب ایں۔ ہمیدا یک رندے کالج ءِ زمانگ ءَ من نوک شکر ورنا ہاں، بروت شنزگا ہاں۔ ہمیدا یک روچے من گنداں داں جنکے۔ کجام جنک؟ کبلیں بروان، کماریں چم، بارگیں سرین، گوں زردی قریشی گوشانا منی دیما گوزانیں، دل ءِ تاراں سرینانیں۔ ہو ہاں، گڑا دیما۔ پدا کم کم ءَ من سرے گنوک بوان بوتاں۔ انچو انچو دا کہ مئے کالج ءِ زندگی ہلاس بو۔ پدا گڑا؟ پدا چی؟ سیمی ما جنک ءِ سور بو، کسہ کٹے۔ اڑے۔ گڑا تو سک نگیگ بیتے نا؟ من چیا نگیگ بوتاں؟ دیگ جنکے شوہاز کو، پدا سیٹ بوتاں۔ تو شریں ڈاکٹرے ئے بلکیں، بلے تو شریں عاشقے نہ ئے۔ ادا شریں عاشق کجیں؟ درست منی وڑیں جگاڑاں۔ اناں۔ ادا تو دروگ بندگ ئے۔ بابا انچوشیں۔ نہ، نہ، نہ۔ تو توری منا سیچنے جنے شر، منی ریشاں ساہے شر۔ بلے تو ادا دروگ بندگ ئے استاد۔ شر، تو منا ایمانداریں عاشقی ءِ مثالے بدے۔ ہانی و شے، سسی پنو، شیرین و پرہاد۔ اے درست کتابانی تہا، وتی زمانگ ءِ مثالے بدے۔ نزاناں برار، تو جگاڑیں عاشقے بوتگ ئے۔ ایمانداریں عاشق نیست۔ ہستیں۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ کئے؟ منا۔ رف۔ اے منی تئی چارمی سیشن ایں۔ ٹوٹل 10 سیشن با۔ اے دہیں سیشنانی توکا من ترا جتائیں جتائیں ٹاسک دیاں۔ اگاں تو لوٹ ئے نادراہی ءَ در بیائے، بے وابی، ڈپریشن، ایوکی، اے درسیں مسئلہاں چہ در بیائے، گڑا ترا اے دہیں سیشن شوکیں وڑے ءَ گوازینگ کپاں۔ رفیق، اشکنگا ئے نا؟ ہاں؟ ہاؤ، how. Good. اے چارمی سیشن ءَ من تئی سرجمیں کسہ اشکنگ لوٹاں۔ اے ٹو زیڈ۔ ہچ مہ ترس۔ ادا کس نی۔ اے راز تھنا منی و تئی تہا بی۔ ڈاکٹر، ادا واش روم است؟ او است۔ آ دیم ءِ روم ءَ برو، واش رومے است۔ ڈاکٹر؟ آؤ منی۔ زندگی تئی جتائی ءَ لئیبے، ما شموشاں ءُ تو دل ءَ کائے۔ زہیراں چادرا بنداں تو شرا، ترا وہدا جتا بہتا منارا۔ زہیراں چادرا بنداں تو شرا، ترا وہدا جتا۔ آں، ڈے ذلیل، تو انگت چپورتی یل نہ کتگاں؟ واتی مالے، کدی اتکگے؟ ما ہمیشی جان ساہتی بی اتکگاں۔ جان ڈے ماہر۔ آؤ بیا۔ ما وہ ناپا پہ داتا ما وہ بیا۔ او، سوستے۔ استک جامی؟ دیکھیں با۔ ہاں، جتا، ایشی۔ حال کن رفیق، مرچاں میڈم پیروزہ چارگ نہ بی گوا۔ نہ گوشے چو، رفیق کے مردمے مرچاں۔ چپ کن یار، شما مردمے چیے؟ آ مئیگ شمئے ماتیں یار۔ زیادہ سنجیدہ بوگے کوشش مکن، ما تئی حال ءَ درا سرپدیں۔ بلے جمبو، بلے جمبو۔ بیا۔ گرو، اے ٹماٹر بس اَنت؟ ایڈمن والاں گڑا چی گوشت ترا؟ ایڈمن والاں دگہ گپ نہ کو، بس ہمے پیسانی گپ کو، پیساں جمع کن، باقی دگہ گپ نہ کتے۔ کجام کاٹتا؟ کجام کاٹتا؟ من نہ کاٹتا۔ تو کاٹتا بابا، تو کاٹتا، تو من زانت کہ تئی پیکج موسم ایں۔ ظہیر سگریٹ کشان کو یار۔ کالے وتی دیم سیاہ کو۔ تو وتی نام کئے گوشت؟ گلزار۔ تو گڑا پریشان مبی۔ تو وتی پیساں جمع کنائین۔ تو واسطہ کمرہ الاٹ کنائین۔ اڑے اے اسپورٹ ویک کدی ہلاس باں؟ تقریباً نوں ہلاس باں۔ اڑے کلاس گڑا ویسے بھی نیست ایں۔ رویں پکنکیا یار۔ ابے تو منی دل ءِ گپ جا قسمیں۔ شما کدی روگا دنا؟ بچار باندا نہ بی منی گوما۔ پرچا کہ باندا منی اسائنمنٹ باز، من سک ڈسٹرب بی۔ اڑے ماہر کیت گوں نئے گوں، بلے واٹ بایدیں بے گوں نا۔ آؤ یار، ریفریشمنٹ ہوں بی۔ اے شما و دنیا ءِ حکم و اشیا گون ما گڑا مفتا ءَ لیباں یار۔ بلے، بلے، بلے۔ بس شامی تو نہ دیگا وہی چکرا۔ دست برو کار چے۔ چرسی تیار کتا استاد، چرسی کڑائی استاد، بیائے نو بجائے تے، بجائے تے نو بیائے بس اللہ حکما۔ او۔ عشق کارے پٹے مردم کار کن، بلے کار بوگا نہ۔ شائستہ رنگیں وا۔ خیر۔ توئے۔ شائستہ کئے؟ شائستہ رانی ہے۔ توئے جمشید۔ واہ، اے میں بو۔ ہاں۔ شائستہ ما بو۔ شائستہ تو برتن نہ کنے۔ ما بو۔ شائستہ بو بچکا۔ پٹے، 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 پٹے۔ پٹے، پٹے۔ پٹے، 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 چی بوتہ ترا؟ پٹے۔ پٹے۔ پروگرام ہلاس بو۔ پروگرام دیر ہلاسیں۔ دپا چی ایں؟ دپا چی در آئے گئے؟ ہاں؟ پانی۔ زندگی ءِ شوکتریں ساہت گوشگ ءَ ہمیش اتاں کہ انگہ ہمودا پش کپتگاں۔ ہمدا اناگہ من یک روچے سمی دیست۔ من وت نزاناں چونی ءَ من دپ کپتیں، بلے ہما روچ ءَ رند من سما کنگا اتاں کہ من روچ پہ روچ ایوک تر بواناں۔ دیوان بے لذت، ہاسٹل ابیتک، ورگ بے تام، واب شتگا، وانگ بوگا نہا۔ باز برا من جیڑ ایت کہ بروان و سمی ءَ بوشاں کہ منا گوں تو مہر ایں، تو منا سک دوست بئے، بلے اے ہبر ما آئی ءَ بے حال دات کو نہ کو۔ پدا منی طبیعت بدل بوتگا۔ سنگت منی سرا شک کنگا اتاں کہ من نشہ کناں یا دگہ نیمگے دگہ مسئلہ یا پنستگاں۔ اصل ءَ اے گپ ءَ زانگا نہ اتاں کہ من نوکیں انسانی بوگی اتاں یا چہ انسانی کٹا روگا اتاں۔ رفیق مرچاں سٹ سٹ نہ گندے؟ آہو یار، رفیق ءَ یک دو ماہ بی چو سرا برائیں۔ پنچشانکانا گپتا نا۔ تو گپے زانے، منا چہ کسانی ءَ کتاب وانگ ءِ باز شوق بیتا، بلے پیسرا کہ کتاب ونتا منی ہیالانی تہا کردار و جوڑ بیتا، بلے کردار درآمد بیتگاں۔ ہمائیں کہ گوں تو آشنا بیتگاں، نی درستیں کردار پجاروکاں۔ پیسرا ڈائری لکھگ ءِ بہانہ نہ بیتا، مرچاں تئی نام ءِ سرا ڈائری ہم نبشتہ کناں۔ سر تئی جستا مرچی۔ گڑا چی گو تو؟ من گو واب ایں۔ دگہ بہانہ نیستا؟ بچا منی گو پراڈی نہ بی۔ من وت نہ زاناں کہ من بیمار آں یا بیمار نہ آں، بلے لہتے ہبراں کہ منی دل ءَ آیاں، آ من ءَ مدام ملامت کناں۔ من ءَ جست کناں کہ تو ایچو ہبر گوں آئی ءَ کتگ ءَ، ہما ہبر کہ ترا کنگی بیتگاں تو پرچا نہ کتگاں؟ اے ہاترا اناں کہ من پدا دلجمیں زندے واہند بیتگ اتاں۔ ہمے واستا کہ بگندے آئی ءَ اوں ہمے امید بیتگ کہ من کدی نہ کدی اچیں ہبرے بکناں۔ من وتی حال ءِ سرا ہچ پشومان نیاں۔ من ہچ پریشان نیاں وتی واستا۔ بلے من مدام دل ءَ جیڑاں کہ آئی باریں چی حال بی۔ باریں آ انگا ہما زردیں گداں گورا کن۔ باریں آئی لنٹانی سرا انگا ہما ناسی رنگیں سرکی ہستیں۔ باریں آ انگا ہمک شپ ماہ ءِ دیما نندی و ماہ ءِ جلوناکی ءَ چاری۔ رفیق، سگریٹے کشے؟ من بس فلمانی توکا دیستگا، کتابانی توکا ونتگا کہ مردم چون ٹکر ٹکر بی، بلے اے تجربہ نوں کم کم من وتا بوگا ات۔ باندا ریسٹ کن، پوشی رویں آؤٹنگ ءَ۔ ہچ پریشان مبو، درسیں کار ٹہاں رفیق، ہچ پریشان۔ رفیق کم کم ءَ شر بوان ایں و من بازیں پرکے گندگا آں۔ بلے ڈاکٹر صاحب، اے پرچا چو بوتا؟ چو بی، مئے چاگرد چوشیں بیمار ءَ سرریچیں۔ ما اصل ءَ اے نفسیاتی مسئلہ ءَ عیبے سرپد بیں۔ مارا تپیگی ڈاکٹر رویں، کلگیگی ڈاکٹر رویں، کینسر ءِ ڈاکٹر رویں۔ بلے وہدے کہ نفسیاتی صورت ءَ ما بیمار بیں، ما ہچ ڑکا نہ کنیں کہ مردم گوشاں گنوکے۔ بلے درساں چہ مستریں جیڑہ مئے چاگرد ءِ ہمیش ایں۔ اصل ءَ ہمے سرپد بوگ، مئے چک گنوکے، مارا نام گرگی نہ ایں، مردم چے گوشاں۔ اے وت نفسیاتی بیماری ءِ قسمے۔ ڈاکٹر صاحب، گڑا تئی ہیالا رفیق شر بوت کن؟ رفیق بالکل شر بوت کن، بس شمئے کمک ءِ ضرورت ایں رفیق ءَ۔ شمارا آئی ءِ تب دارگ لوٹی، آئی ءِ دیوان ءَ وشگپی کنگ لوٹی و رفیق ءِ مزاج سرپد بوگ لوٹی۔ رفیق، آ روچی تئی کسہ ناسرجم بو۔ باز کسہ نیم توامی ءَ ڈولداریں۔ کسہ کہ سرجم بی، آئی شیرکنی ہلاس بی۔ او، بلے منا ترسیں کہ تئی کسہ ءِ کارست ساہ مداں۔ ہاں رفیق، تو ادا نشتگ ئے، خیر ایں؟ جمشید، ماہ ءَ بچار چچو زیبائیں گندئے۔ ماہ ءِ زیبائی ءَ دیریں پل، تو نوں سرپد ئے؟ باز چیز وتی زیبائی ءِ راز ءَ باز وہد ءَ پد حال داں۔ نہ لوٹی دگہ سیاستے، بریں وپسیں نوں۔ تو برو وپس، من کمو رندا کایاں۔ رفیق، مسئلہ چیزے ءَ؟ نا جان، تو چیا انچو جیڑگا ئے؟ بچار رفیق، ترا ہبرے چیزے است من بگوش۔ وتی چماں چی زانگ بیگ انت تو ہبرے چیر دیگا ئے۔ نا منی پپول، ہچ ہبر نی۔ تو برو وس من کایاں۔ شریں من روگا یاں، بلے دیر مکن بیا نوں وپسگے وہد انت۔ اولی رندا کسے ءَ منی چم ونتگ اتاں۔ سنگتاں، شمئے تہا کسے رفیق ءَ ہبرے گوشتہ؟ گڑا رفیق ڈن ءَ سردی ءَ نشتہ گانا گوش دارگا ایں۔ چو مہ گوش یار، مئے شمئے ہمراہ ایں۔ ماہ 14 و 15 ءَ سک جلوہ ناک بی و من مدام اے دوئیں شپاں ڈن ءَ ننداں و ماہ ءَ چاراں۔ رفیق، گوست ءِ بے ہیال کنگ ہچ ارزان نہ انت۔ سک گران انت۔ پدا ہما یاتگاریں ساعت انچو اذیت کناں مردم ءَ۔ باز بارا مردم انچو گنوک بی، دنیا ءِ سدا نہ بی۔ یا و مردم ءَ را انچیں وشی برسی گوں ہمائی ءَ مشکول بہ بی۔ گڑا من؟ اے نہ انت کہ من ترا اے ہبرا گوشگا آں تو گیشتر پریشان بہ بئے۔ من اے واسطہ ترا اے ہبراں گوشگا آں کہ آؤکیں وھدا تو وتارا تیار بہ کن ئے و ذہنی صورت ءَ آگاہ بہ بئے کہ دیما منا چونیں چونیں مسئلہ پیس کنگی انت۔ ہاو، بلے ترا راشدیں جست کناں، اے حالانی مدے۔ چیا زاناں؟ راشد ترا جاں؟ انوں جنگا و نہ جاں، بلے تو نام مگر۔ تو اے ڈائری ءَ بزور گوں وتا کن، چیزے نبشتہ بکن و دیمے سیشن ءَ منا بدیے۔ برے برے چیز بے مانا باں، بے مقصد باں، بلے کدی کدی ہمے بے مانا و بے مقصدیں چیز مردم ءَ تاہیر دیاں۔ من شال ءِ زیبائی ءِ ہبرا نہ کناں کہ شال منی تسلہانی محتاج نہ انت، بلے ہمے کہ بیگاہ بی و تو جبل نور سرا روئے و شالا چارئے، ترا سما بی کہ شال چنچو پرشتہ، چنچو ابیتک انت۔ ادا باریں چنچو کسہ ناسرجم، چنچو درداں کہ شالا وتی دلبندا جاگہ داتگاں۔ ہمے کہ تاکریچ بی و تو زمین سرے کپتگیں تاکاں لگت دیان بئے و تاک ژچ ژچ کنان باں، ترا سما بی کہ اے توارانی توکا چنچو درد مان۔ من ترا پیسرا گوشتگا کہ لہتے چیزاں ہچ مانا نہ بی۔ چہ من دور۔ اے اولی رند نہ ایں، چہ تو پیسر اوں چوشیں بازیں گڑبڑ کتہ رفیق ءَ۔ گڑا تئی دل ءَ رفیق ءِ مسئلہ چے بوت کن؟ منی واللہ ہچ سمجھ کارا نہ ایں، بلے من انچو زاناں مسئلہ ئے ہستیں۔ مرچاں سک ابیتک ابیتک ایں، کلاس ءَ ہم سک کم گندگ بی۔ من وت حیران آں، یک زمانگے رفیق ءِ سوتاں پوریں ہاسٹل سرا زرتگ ات، مرچاں حرام با یک گانائے ہم نہ جنت۔ شما یک دور چہ سرائے بیت، برے کجا کجا رو، بلے دگہ ہچ شور شار مکنی۔ او، تو یک روچے جستے بکن، برے ترا چی گوشی؟ مردم کم کم ءَ کور بوان بی۔ اصل ءَ کور نہ بی، بلے چمانی دیما آئی عکس ءَ ابید دگہ ہچ چیز پشت نہ کپی۔ منی چمانی دیما ہوں دو گیمرتگیں چم اتاں، گلگ ءَ چہ سرریچیں لنٹ اتاں، بلے من نہ چماں ونت کنگا اتاں، نئیکہ لنٹانی گلگاں سرپد بوگا اتاں۔ منی دست ہچ چیز ءَ نہ رسگیں ڈاکٹر۔ نہ من وتی کار ءَ اتک کناں، نہ کہ آئی ئیگا۔ ایوکی وتی دیم ءَ سیاہ کنگی ایں ڈاکٹر۔ اے یات، اے یات نہ، اے چو زیماں من ءَ ڈنگ جنگ ءَ آیاں۔ مارا سنبھال ڈاکٹر۔ مارا سنبھال ڈاکٹر۔ رفیق، تو سکیں دلیریں مردمے ئے۔ ترا صد آفرین ایں کہ تو وتارا زندگ کتہ۔ بلے منا باز درد بوگ ءَ انت، نئے کہ من ترا گوں سمی ءَ ہور کت کناں ءُ نئے کہ تئی واستا ترا چہ پچ گپت کناں۔ پہ تئی تسلا دئیگ ءَ دگہ چنچو دروگ بہ بنداں، چنچو بہانہ بہ کناں۔ ترا چوں سرپد بہ کناں کہ اے زندگی وابے۔ واب ءَ تو وشی گندے، سکی گندے، بلے ہردے کہ چماں پچ کنے ہچ نے، اسپیتیں وڈے۔ ءُ تو تھنا ہمے وڈا اوشتاتگ ئے۔ رفیق، تو زانے کہ تو گنوکے نہ ئے، دیوانگی ئے، ترا مہر ایں۔ ءُ مہر ءِ علاج منی کرا نہ بی۔ رفیق، شکرے تو دیوانگی ئے، اگاں نہ تئی مہر بے لذت بوتگ ات۔ رفیق، وتارا وت سنبھال، نوں من اوں نادسترس بواناں۔ سمی، او سمی، آپے۔ یو خالی ایں۔ رفیق؟ ہاں۔ ہو۔ پرچا؟ من دوشی وابے دیستا۔ وابے؟ آ منی واب ءَ اتک ءُ من ءَ زردیں مندرکے داتے۔ مندرک منی دست ءَ آیا، آ ساعت ءُ دمان منی دست ءَ چارگ ءَ ات ءُ گوشگ ءَ ات، بچا تئی لنکک ءِ کد من چون زانتا؟ بچا گار مبی۔ زردیں مندرک ءِ رسگ سک مشکل ایں۔ من باریں کجا کجا شتگاں پہ ایشی ہاترا۔ تو زانے، من ءُ آ بس دو رندا دچار کپتگ اتیں۔ اولی رندا ما یونیورسٹی ءِ لائبریری ءَ دیست۔ ہبر ہبر ءِ سرا من ءَ مدام گوشتے، تو چونیں جٹی ئے۔ ٹیلیفون ءِ سرا منا پہ مسکرا مدام شگان جت و گوشتی، لج بایدیں منا بکن کہ من جنکی آں۔ تو چیا لج کنگے؟ اوڑے زندگی۔ رفیق، تئی یونی روے مرچی؟ مرو بازار کسانی کاری ہا، پدا لازم کایاں۔ منی جند ءَ اصل ءَ شوال ءَ بچک دوست نہ بی۔ چون بازیں چیزے دوست بی، فار ایگزامپل بلوچی شال، چوٹ، بریسلٹ، چادر، بلے ایٹیٹیوڈ والا بچکانی سرا و من پورا ضد کئیت۔ چو کدی کدی و من سگریٹ ہوں کشاں۔ پد زمانہ تئی دوچانی وڑا زیبا بی، بیگہ نود تئی زلفانی سلاما بیایاں۔ گوات ہر روچ بسندی وتی کوشی تاہی، پہ تئی بو و بساں جانا گباراں بمشی۔ مارا دیوانگیں چاگردے ہزانہ گونے، وہدا دست بستگ و سر جہل کتا اوشتاتا، مرچی چہ دورا گدارے ما وتا میم کتا۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ مسئلہ چی یار؟ بابا ہچ نہ، شما چیا ای سجے ہاسٹل سرا زرتا؟ بلے رفیق۔ چی رفیق؟ من گنوکاں؟ ہو شما راست گوشے۔ آئی ملکموتے پیداگیں۔ نی چی بکناں؟ شمیم، شمیم بیا منا بچائیں یار۔ پلیز منا بچائیں۔ منا ہچ نہ یار۔ شما بروے وسپے یار۔ چیا سرپد نہ بے؟ من ترا گو پوکے نہ۔ ڈاکٹر یک ما مریض بہ تو منی علاج کنے۔ آپ کا مطلوبہ نمبر اس وقت بند ہے، برائے مہربانی کچھ دیر بعد کوشش کیجیے۔ دریا گیگان کنانے تئی کرام و داباں، منی دنیا منی ہر سانی وڑا رژنائیں، نود ساچانے تئی ہمبو و مسکیں عہداں، کانگڑوہانی وڑا عاشقی زیپیں دعا، راہ سر و دمکاں گوشے بال داتگاں زہگاں، پاد آزمان سرایاں او زمینا چاریں۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا، او مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ آئی ءَ گڑا چے جواب داتگ ءَ؟ دومی روچ ءَ آئی جواب اتکگ ءَ کہ پرواہ نے، چو بی کدی کدی۔ بلے آئی ہمے پرواہ نیست توکا زانگ بوگا کہ آئی حال چہ من گندتر ءَ۔ بلے آئی بے حبر نہ کو، بے گلہ نہ کو۔ ما انگا ہمے حبر سرا گوں آئی ءَ گلہ آں کہ آئی ءَ پرچا گلہ نہ کتگا۔ آؤ، چو بی برے برے۔ کم کم ءَ آئی ہبرانی تہا عجبیں بدلی یے اتکگ ءَ۔ پدا اناگت ءَ یک روچے آئی ءَ کلہ کتگ ءَ گوں من ءَ گوشتگ ءَ کہ بیا دچار کپیں۔ رفیق، ٹائم چنچکیں؟ 5 بجے۔ مئے لوگ ءِ گڑیا ہم مدام 5 بجے۔ گڑی ءِ گیس کہ ستکگاں۔ مئے دود انچشاں کہ منا دارگی ایں دل۔ من سدکاں۔ رفیق۔ شو۔ دیر شو۔ پدا بیم نیائے۔ شو۔ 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 شو؟ کئے شو؟ کجا شو؟ جمشید، ادا بیا۔ ادا بچار۔ جمشید، ادا بچار۔ ادا چی ہاں؟ چی گندے تو ادا؟ رفیق، ما گوشاں تو مرو، ہرچی بوتہ نام بگر۔ ناں جان، ہچ گپ نے۔ سلامت باتے و من شمئے مہرانی وامداراں۔ یک دو ماہ پد فائنل سیمسٹر پیپراں، تو چو مکن۔ لوٹی دل کہ درایاں بلے مساپریاں۔ او مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ جاگہے ساز سواساں گوں مئے مان اڑاں، جاگہے رنگ مئے دامن ءِ لمبا تاراں۔ چم کشکانی دمانی اگاں پما بکپاں، کایاں تئی ماہ پر پیچانی تہا چیر بیاں۔ مارا زیبائی بنگانی ملاراں گپتا۔ ڈاکٹر، زندگی چونیں نوشیں وابے گندئے۔ مئے لوگ ءِ گڑی ءَ ہم مدام 5 بجے۔ گڑی ءِ گیس کہ ستکگاں۔ ترا زانا ڈاکٹر گوشتا مچی رفیق وش، ڈاکٹر گوشتا مچی رفیق وش۔ آ شپی رفیق ءِ کسہ ءَ تیوگیں شہر پتاتگ ات۔ رفیق ءِ ایوکی ہلاس بوتگ ات۔ آزمان کوکار کنان ءَ ارس ریچگ ءَ ات۔ گوات موتک آرگ ءَ ات۔ و رفیق ءِ ناسرجمیں کسہ ءِ کارست ءَ ساہ داتگ ات۔